x égale à quoi? Égale à n. Parce que l'ordre, il y a une x puissance n égale à e. Donc ça, e puissance k, toujours égal à e. Il y a e étoile e étoile e étoile e, quatrième fois. Donc on a toujours égal à e. Ok? Donc e étoile e égale à e. Donc ça égale à e. On a, pardon, étoile. Ok? يعني حاجة هنا كنخدمو في la loi étoile. Donc étoile x puissance r. Donc on dit quoi? Donc quoi? X puissance r égale à e. Alors on a r, يعني le reste r r inférieur strict à n. Alors on a هنا n هو l'enf, donc l'ordre. Alors r égale à 0. Très bien. واش نتفقوا معايا واش فهمتوا واش بغيت نقول لكم؟ يعني لو ريست توجور يكون انفيريور ان لو ديفيدونت. دونك لا كان وعندنا ان هو لانف، دونك ان يعني هو لوردر، دونك ما لقاو حتى شي حاجه صغر منه، ما لقاو حتى شي اونتي اللي صغر من ان كيحقق لينا اكس بويسونس ان ايكال ان. اوكي دونك هنا ار انفيريور ستريكت ان، ولكن هنا لقينا خص يكون اكس بويسونس ار ايكال ان. دونك اي فوا فاش نقول اكس بويسونس ايكال ان و ار ماشي اوردر، يعني ار خص يكون يساوي زيرو ديريكتومون. يعني اي عدد اي اليمون اكس بويسونس زيرو توجور ايكال ليمون نوتر. هذه ديفينيسيون حاطينها لكم لي ستركتور الجبريك. بيان دونك دابا غندوزو للتروازيام كيسيون باش نفهمو مزيان. رد البال باش كنقول لكم ان سي ان اكزيست الوغ اكس اي d'ordre fini. Ok, donc parce qu'on dit x d'ordre fini, alors n existe. Sinon, voilà, d'ordre infini. Très bien. Donc fini, c'est monter. Bien, donc on a le bel. Quand tu montrer l'ensemble des éléments d'ordre fini, il est un second d'ordre fini. On a le bel, mais si tu as le n, tu as les éléments x, بحيث يكون عندهم هاد n existe. Bien. دونك ماشي شي حاجه صعيبه، يعني غير تشوفوا الكيستيون يعني ليكم سهله، اون فوا تفهم هاد لي ديفينيسيون يعني ماشي شي حاجه صعيبه. دو ديفينيسيون اوكي، او لا ديفينيسيون راه هي نفسها. هنا ديفينيسيون ديال لوردر دان انصومبل، هنا لوردر دان اليوم. اوكي بيان. Donc vérifier trois conditions باش نديرو. donc soit نسميو انا par exemple k ولا نديرو h f les éléments l'ensemble des éléments d'ordre fini يعني هي بحال اللي قلتي اف راه كتساوي اكس ابارتيان. دونك ابارتيان المره قلنا شنو جي لا باردون هنا اذا سو جروب دو جي. علاش كندير درتها باردون جي ماشي تري بيان. دونك اكس ابارتيان ا جي اوكي tel que l'ordre de x égale à n appartient à n. يعني n يعني فاش كنقول لك n appartient à n étoile يعني خص يكون هاد n infini، اولا نديرو égale à n و n est fini، يعني منتهي ماشي غير منتهي avec n appartient à n. دونك خلينا نفترض بان اف هي لونسومبل ديال لي مون دوطر فيني. دونك خصنا نبينو بانها اذا تسكروب. دونك اول حاجه غنتاكدو بلي لي مون نوت اون او بويسونس 1، يعني اصلا اصغر لوغد غتقدر تلقاه هو 1. علاش؟ حيت لي ليمون بويسونس 1 ايكال توجور او. دونك ايكال او ابارتيان ا كوا ا اف. اوكي دونك دوزيام كي soit x, y appartient à f, alors on pose n égale à l'ordre de x et
m égale à l'ordre de y. Donc on a x point, point, loi point, y, les tout puissance n fois m égale à x puissance n fois m fois y puissance n fois m. Le point, pardon, donc fois, donc la loi. ملاش درنا بوان. علاش واش عندنا الحق نديرو هادي؟ السؤال سولته واش عندنا الحق؟ امتى عندنا الحق؟ إلا كان جروب ابيلير، يعني جروب كوميتاتيف. تكسيرز قال لك جروب ابيلير، اوكي؟ عاد باش يكون عندنا الحق نديرو هادي. تخي. دونك جروب ابيلير يعني x بوان y ايكال y بوان x. تخي فاستي. دونك هادي اللي لاحظتو معايا فاش كنقول لك ان ام راه هي x بوان y بوان x بوان y بوان x بوان y بحال قلتي x بوان y x بوان y x بوان y نبقاو غادي يعني بوان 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 x بوان y. دونك باش يكون نجمعو x بوحدهم خص يكون هادو مالهم كوميتاتيف، يعني خص نقلبو مع x مع y ولا نقلبو مع y ولا نقلبو مع y x نقلبو مع y باش نجمعو y بوحدهم x بوحدهم غتولي عندي x بويسونس n فوا m y بويسونس n فوا m. اوكي امتى؟ اذا كان ابيلير يعني لا لوا كوميتاتيف بيان، يعني ماشي شي حاجه ديك ابيلير ما عطاوهاش لكم يركب. لما داروش لكم ابيلير وقال لك اسكو l'ensemble des éléments d'ordre fini est un sous-groupe de G point avec G point est un groupe ماشي groupe abélien غدير فوق. علاش؟ ما غاديكش صح تستعملها. بيان دونك ça égale à quoi؟ égale à x puissance n d2 puissance m point y puissance m d2 puissance m. ok donc ça égale à quoi? égale à e puissance m. علاش؟ حيت عندنا l'ordre de x égale à n donc x puissance n égale à e puissance m égale à e donc e point y puissance m égale à e. Pourquoi? حيت m l'ordre de y donc x puissance m égale à e puissance n égale à quoi? égale à e donc e point 1 égale à e. donc x point y appartient à quoi? à f. ولكن n fois m ماشي هو، ما قلتش لك انا بانه هو اللوغد دو x بوا y. رد البال ما قلتش لك هو اللوغد، انا ما قلت لك شنو هو واش هو اللوغد، انا درت لك هاد سميتو باش نبين بان x بوان y ابارتيان f. علاش؟ لقيت واحد لونتي n فوا m تيل كو كيحقق لينا الكونديسيون كيساوي f. بيان دونك بقات لينا تخوازيام كونديسيون اللي غنتحققو منها هي لانفيرس. دونك نمسح هادي soit x appartient à f, alors tel que alors il existe n donc tel que alors il existe n appartient à n étoile tel que l'ordre de x égale à n. Très bien. Donc, on a x puissance n égale à e. Ok? Et on a x moins 1 donc هنا ردو معايا البال، خصني ندير شي حاجة. donc هنا x puissance n égale à e donc x moins 1 puissance n égale x puissance n d2 moins 1. انا نقول لكم علاش. بوركوا تقول لي بور بيان سور من حقك تقول لي علاش، غنفهم عليك علاش. donc égale à quoi? donc x puissance n égale à e donc e puissance e moins 1 donc ça égale à e. très bien. donc لاحظوا معايا مزيان بس كي نقول لك x puissance x moins 1 puissance n x moins 1 puissance n راه هي شناهي؟ هي x moins 1 point x moins 1 point أو غادي نوصلو x moins 1. très bien. هادو ها نقاط يعني باش منبقاش نكتب ماشي كنعني بهم هادو لا لوا. اوكي bien donc ça égale quoi? égale aussi x point x point x point x point x et tout puissance moins 1.
غنبقى نفير حيت الموازاه ديال قلنا ديال لي زيليمون خصك ندير بوان. دونك لانفيرس قلنا لاحظوا معايا قلت اكس بوان ايكغيك موان زا يقال كوا ايكغيك موان زا بوان اكس موان زا. دونك هنا عندنا اكس بوان اكس اوكي. دونك الا كانت عندنا اكس بوان اكس موان زا راه هي اكس، يعني هنا لانفيرس واخا غنقلبهم غتبقى اكس اكس حيت هما اصلا نفس لي زيليمون. دونك اكس موان زا بوان اكس موان زا اوكي باش تعرفوا علاش منتج. متفقين؟ تخي دونك كنتمنى تكونوا نقلتوها اوكي بيان. Donc on dit quoi x moins 1 appartient quoi à f. Donc x moins 1 appartient à f. Ainsi f est un sous-groupe. علاش درت اف؟ غير باش ما نبقاش نكتب هاد لي زيليمون لونسومبل دي زيليمون دوردغ فيني، درت لك هاد الاف اوكي. اف ايت ان سو جروب دو جي بيان. دونك نتمنى نكون توفقت باش تفهمتوا هاد ليكزارسيس 2. هاد ليكزارسيس 2 مهم بزاف، دونك يعني فيه لي ديمونستراسيون فاسيل. ان فوا قلت لك غادي تعاود دو فوا ولا 3 فوا، دونك ما غاديش تبقى مشكل بحال هاد ليكزارسيس. بيان